امی خانه جدید مو ره. ایقه خانه لوکس گرفتیم، ایقه خانه لوکس گرفتیم. بیشی مرتضی کلو، تعریف نکو، نکو تعریف ازی که ده لوکسایش هم وجود داره ده اینجا، خو؟ داره، نه، منظور که ده تاریخ. البته دوستا یک مشکل خیلی کلان داره. البته او از نظر مرتضی مشکل نمیه، خو؟ ولی شخصا از نظر خود من، خو باز ای ره ده ویدیو موگم دوستا. بشین ببینین که همچین خانه چرا همچین چیزی را کم داره، چرا؟ اگر همی صاحب خانه همی ویدیو رو می‌بینه، من اینو تو مستقیم سوال نم که چرا همی کار کردی کاکای؟ تو مرا نشان، مرا بده. دوستا، خانه هیچ مشکل نداره. اینین، اینین سعی کنین شما، اینی قسم بیه داره، اینین. تو بیه داری چی می‌بینی؟ دیگه اینجا. ستاره، ببر بایسکل خو نشان بده. برو بایسکل نشان بده. ببر نشان بده که جور کنی، ببر. الله، گریه نکن دیگه. جسد بایسکل است. هیچ رقم گریه کردن. مادر. سلام علیک. مرضیه، بیا ای طرف، بیا ای طرف. بیا، بیا، بیا. چی گپه؟ به نظر من تر یهویی مرا گیر کردی ده آشپزخانه، نه؟ منده نشی. سلامت بشی. نخواستم که آشپزخانه رو دوستا نشان بدم، به خاطر که ما فعلا نمی‌تونیم پوره خانه رو نشان بدیم. به او خاطر امی برنامه هوم تور، یعنی که از خانه جدید خور که ما برای دوستان نشان بدیم، می‌ذاریم برای فردا. خب، یعنی تو در امی فردا یا پس فردا، خب؟ خب. امروز خبری که است، گلدانای اردی ما یک دانه شی ده کوچکشی منهدم شد. متاسفانه که خیلی مرا ناراحت کرد، خیلی. می‌تونی سلام کنی برای دوستا. گل محمدی ما خراب شد دوستا، گلدان شی. گلدان شی میده شد و دیشو تا بالی هم بدون گلدان و ریشه میشه خراب شد رفت دیگه. می‌تونی سلام کنی. دوستای عزیز، دروازه رو بند کو باز. آره. خب، صحیح. عجب. دیگه؟ باش، ما قبل از اینکه سلام کنم، گرچه همیشه هم اول سلام بعدا کلام، ولی یک سلام کنم، یک همی گپ خو بگم باز سلام. دوستای عزیز، ما یکی از دلایلی که ما یعنی از تمام خانه، یعنی خانه خو نشان نمیدیم، یعنی همی است که ما خانه ما خیلی مهمان زیاده، اتاقا نفر ششته، اگر کمره را گرفته بریم بگیم ما امروز ویدیو می‌گیریم برای چینل خو، باز اونا شاید خوش نیه، از سرش بد بخوره. چی شوه مرتضی؟ امور چی میگه ده انگلیسی؟ دیسترب. دیسترب. دیسترب شوم. به تکلیف میشه. آره، به تکلیف شوم شاید. باز خوبم نیه، نه؟ اینا خسته و مانده از لا آمده. باز که ما بریم بگیم شما برید بیرون یا ده او اتاق زیر سالون بریم، باز او رقم هم صحیح ویدیو گرفته نمیشه. هم که زیاد سر صدایه، از او خاطر نمیشه. پس شما از حوصله‌مندی خو استفاده کنین دیگه، صبر کنین. ما حتما خانه که خالی شد، تمام خانه را، اتاق آشپزخانه را، تمام جای بلدیش ما نشان میدیم و توضیح کامل میدیم. اینال سلام منم مرتضی. چرا خب سلام کن، مال بیخی سلام ما خراب شد. خیر، تو سلام نکنی. هر روز، هر روز می‌بینی. نه، سلام منم. خب. سلام دوستای عزیز. دیگه بعد از گپای ما، خدا کنه که همگی شما جور و صحتمند و سر حال باشین. خانواده ها، دوستا، آشنا، کلگیشی خوش و آرام باشه در هر جایی که هستن. بله. گپای ما فهمیده میشه نه دوستا؟ در هر جایی هستین دوستا، در هر نقطه از این دنیا که هستین، آرام باشین، در یک جای قراری داشته باشین دیگه، هم زندگی شما به دل شما باشه. بیاین دوستا سلام. کلو مولایی سلام مونی تو. دوستان سلام، امید است جور صحتمند باشین. از صحتمندی خود در کامنت ها، خب، از صحتمندی خود در کامنت ها بر از ما احوال بدین، ما را مطمئن بکنین و اول ویدیو لایک یاد شما نره. اگر چینل سابسکرایب نکردین، سابسکرایب بکنین که ما و مرضیه هم انرژی بگیریم. بله دوستا، گرچه مرتضی تو زیاد یک دفعه آمدیم، قیافه میافه و چیز بچین چرا خمه. ما دوست از هر چی که هستیم دیگه، شما ما را همیطور بپذیریم. خب اگر نپذیرفت قرار است که دوستا هر روز از زندگی از ما تو ببینن، نه؟ پس هیچ مشکلی وجود نداره. گاهی وقتا کچالو رو می‌بینین، گاهی وقتا شفتالو، گاهی وقتا آلو. خب دوستای عزیز، ما دیروز که اینجا کوچ کردیم که شما ویدیوش دیدین دیگه، اینو ما هر روز ویدیو می‌گیریم میلیم. دیروز که ما در اینجا تقریبا پیشین بود، کوچ تا کردیم، فقط مصروف غذا پختن و غذا بردن و پس جمع کو بیار بوشی باز دوباره پخته کن. آره دوستای عزیز، موضوع دیگه هم بود که اصلا او ما و گپا نبود. همسایه که از مو پیش از اینجا بور شده بود، دستش درد نکنه، خو خانه شی آباد. آره، هر کسی که موره شاید ببینه اول ویدیوی موره، خانه شی آباد، بخی بگه تانکر آورده ایسته کده، تمام تله او خالی کده. این ده او ده چقه نبود دیگه. نه ده تانکی بالا بود، نه داخل حوض، داخل اولی. ذخیره نبوده دیگه. ما نیم شب دیگه این تو فکر کن بدون او تیر که تا که امروز تانکی آمده، امی کلا حمام ممام نتونستیم دیگه، سر وضع مو خراب است از او خاطر. تانکی هم که آمده، نه به حمام هم دیگه سر صفه نوبت. آره. به هر صورت دوستای عزیز، فقط امروز این گلای شما نشان میدیم. یک دنش که منهدم شده و ایش را باز یک چیز دیگه هم مرتضی خراب شده، این کوچ کشی. چی؟ چی خراب شده؟ بایسکل. او، راست. بایسکل لغلقی بود یک دنه. دوستا، در کوچ کشی مو چیزایی که خراب شده، خو البته چیزای کوچیک خو نیاز نیه آدم بگه اینا خراب شده، میده شده، ولی امی گلدان ما بیحد دل مره دق کد، بیحد. ام گل محمدی که ویدیوش هم هست، مرتضی آورد بلده ما دیگه، اونو گلدانش میده شد. اینالی اینجا که مو کوچ کردی خبرم نیم که دمی نزدیکی هست یا نه گل فروشی که ما گلدان بیارم. نه، نیه. مریم همو گلدان تو خونیم چسب مسب اگه شد خو. باشه. تو یک صافی بگیر که امور خشک کنی. گلدان خشک کنی؟ آره، که چسب بچسبه دشی نه. خب. بعد از اینکه منیش خاک پر شد دیگه او کنده نخواد شه. باشه، پس احتیاط کو، دوربین خو طوری تیر که زیر سالون که چیز میگم را با طوری تیر شو کس نه. دیگه اینی گلای مو رو دوستای عزیز ببینید چه یک جایی پیدا کده مرزه اینا. امی گلا چه یک جایی پیدا کده نه؟ از اینجا هم نور میه بلدش، نور. خب اینجا خب نور مخوره نه؟ آره. تو بیا اینجی. دوستا، یک دفعه مره نشون میدی دوستا، بیا اینجی. البته دوستا، ما خیلی علاقه داریم که در اتاق شخصی که میشینم گل باشه دیگه. خیلی والا کدی اینا کلان شده، پیش پنجره می جایم نمیشه دیگه. گلی ریزه هم می‌خوایم بگیرم، در پیش پنجره خو میلم، باز اتاق خوب سعی که جور کنیم شما سیر کنیم، البته اگه پیدا شد. بریم گلدان جور کنیم. بریم. عزیزا، اینی گلدان اینتر شده. سعی کنین، اینی ایتر ضایع شده و در ضمن چرا صدای شما را؟ بخاطر بایسکل خو گریم نه. بایسکل چی کجاست؟ بایسکل چی میده شده. ستاره، ببر بایسکل خو نشان بدی. برو بایسکل خو نشان بدی. ببر نشان بدی که جور کنی. ببر. الله، گریه نکن دیگه. جسد بایسکل است. هیچی رقم گریه کردنه. مادر جان، گریه نم. دختر ما، گریه نم. این گریه نم که تازه متوجه شده که بایسکل چی خراب شده. ما این الان برم جور مونم. چوپ کو دیگه. گریه نکن بس. دیدی خرابه. الان برم جور مونم، بچه منم. تو مری جور کردی چی؟ بله، بر جور کنی، بله. بر دیگه. چپلی خو راسته پای بچیم. اول دیس کمر. حالا نشد چمدی اصلا. نه، به خدایی را قرار بود روح الله شو ببره جور کنه، گفته بود من برم نه. از این کلو گریه هم نه. صدایش هم دوستا شنیدی. مرا دیس خوره چطور پیش مره، سعی کن. این پیش کس کرده مره. تو چرا دادی که آدم سوار؟ صبح بوره در اینمی کوچه کنده کنده بور کدد نه؟ سعی چه سنگ داره، بزو همیشه کمکم نیه دیگه. نه، این بچه کفه سوار شده، سنگین بوده اومده. آره. از خاطر از این میده شده دیگه، کار گپ نه. چپلی از مر سیل کن دوستا، چی پای کدیم ده بیرون. فعلا کفش مفش معلوم نیه که ده کجا هستن. اور تا که ده منی اولی، تا که اونا رو پیدا کنم، بس دیرم شد. گریه ستاره را که گوشم کردین دفعه. آن یک دانه جوشکاری بسیار دور باید کش که. آی، کش کلو دور نباشه. نزدیکی ها کش که جای باشه. گلدان، می‌خواستیم گلدان جور کنیم دوستا، از گلدان آمدیم ده بایسکل. از ما اینمی تر دیگه هرچی پیش آمد خوش آمد. حالا دوستا بگه که شما از ما میگین گلدان جور کده بریم، بعد از سیل نی که بایسکل جور مونین، نه؟ جمعه زیبا، یک چیز جالب. چی؟ انگور خو ره ده بله کوچه جور کرده، نه؟ نه دوستا. انگور بله کوچه مانا زده. بریم امروز ببینیم. خیلی قشنگ هم شده، نه؟ فکر کنم هر دو تا حولی انگور دارن، مانا جور کده. از یک نفر باشه، نه؟ بس چون باش نزدیک بریم معلوم میشه قضیه، روشن میشه. دوستا راستی اینی ره مو مانا میگی، شما چی میگین ده هزارگی؟ انا باشه، خوب قشنگ نشان میدیم. انا سی کنین، اینجا هم خانه، اینجا هم خانه، اینی هم که است کوچه یه. پس اینا زحمت کشیده، یعنی اینجا مانا جور کده. انا خود انگور کوچه را در کل اینی را اگر سیل کنه، مانا بکشی، کل کوچه را سرسبز مونه. اینی هم انگوری از این خانه یه. واقعا آدم صاحب از این خانه خیلی با سلیقه یه. برو بگیر، برو. برو بگیر، برو. بیا این طرف ستاره، بیا. بیا. کوچه خامه است. باز مهمان آمد، باز عزیز خداوند آمد. قدمای عزیز خداوند سر چشمای ما. بیا بریم، بیا. پیش بلیش بریم. بیا بریم، بریم. دست مرا دست کنم. خوش شدی؟ زیاد خوش شدی؟ ها؟ خوش شدی؟ تو خوشحال شده دختر من؟ تشه بدی برده بیشه. نه دیگه ای. دوستا ببینم که چرا یک بایسکل نمی‌گیری که خودش ببره ورانی. برو دیگه. نه، اونجا سرک خوبه، پخته بری. بیا بری. دختر ما آرد بخره بابایش. اونو خانه جوجو داره. خیس، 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 خیس. جوجو؟ دوستای عزیز ما، از خانه زنگ زدن که یک سری چیزا در خانه ختم شده، مثل روغن، آرد، چیزا دیگه. مرتضی امزی مسیر دور خورد در یک دکان که هم چیزایی که نیاز است در خانه، اونا رو گرفته بیاره دیگه. ما و ستاره بایسکل گرفته بریم خانه، شما ویدیو رو بیننده باشین. بریم. ما بیدیم بایسکل. دیگه سوار شو. جور منیم داریم. بگی. سوار شو. برو ستاره. صحیح شد یا نه؟ نشد. چطور نشد؟ انت. جور شد یا نه بایسکل تو؟ تا باران می‌زنه. باران می‌زنه. بگو تشکر بابایی. بگو. مرضیه، کلو کټه نشون نده که خنی مره مینگره دوستا. خب دیگه دوستای عزیز، ما این فرغون مینگرید، رفت منیش آرد آوردم. این سی کن مرضیه، آرد داره نه؟ خانه مرا گفته خو، اینجا خو مهمانا نیه. اگه مهمانا نبودی خو ما 100% بر دوستا نشان می‌دادیم. نه، حالی که ندیدم، میگم نه. داخل خانه را دیگه دوستا ندیدم. اینمی بیرون خیر و قدریش را دیگه. اینا لکودی رفت سودای خانه ما گفت گلدان جور کنیم که بس مومانن. اینا یک جای دیگه. ما منظور ما بود گلدان از اینجا آردیم خاک پر کنیم. یا تو برو چسب زدی یا نه؟ چسب می‌زنیم رقمی. بیا. وقتی که چسب نزنی چرا خمه خاک می‌ریزیش؟ نه، چسب می‌زنیم. یعنی خاک چطوره؟ خاک کجاست؟ خاک کجایه؟ فکر نکنم غلط سبز کنم. سبز نه دیگه، این نوش سبز کده. خاک از این جدای ای طرف. ها؟ نه، هم خوب خاکه. سفت نمیشه ای. خب دیگه ما نموفهمم خو. باغبانی نکردیم که می گلا چه رقم در کدام خاک رشد مونه، ولی می قدر مفهمم اگر خاکش زیاد نرم باشه، یعنی او ریشه شی چی نمنه، رشد نمنه. رشد نمنه، نه؟ ریشه نموده. خاک روس نباید باشه. این خاک روس نیه، ما زراعت خواندیم او خاطر. خاک روس نیه، از این لحاظ که این خاک انو گفته مردم غنی هسته نه، یعنی مواد در نداره، ایش دیگه ده خدا معلومه. خب دیگه او را حال چسب می‌زنی؟ نه، او رو ما هم تریشتم محکم شد. تو باش، من میارم. سی کنین دوستا، یم شد گپ. چطور اشتی او محکم شد؟ تو بیا اینجا. ما که فعلا می‌بینم او میده. تو که می‌بینی میده؟ آنه، آنه. اینا دوستا، مرتضی که ما اشتمی جور شده کجا؟ این تو محکم شده بود پیشتر. وقتی یک چیز که میده شد، میده دیگه، او جور نمیشه. خیری رو بس. مثل دل آدم‌ها، یک دفعه دل یک نفر که میده کدی دیگه جور نمیشه. ای که تو ای را اشته بدی، دوباره یک لحظه چسب بدی، مثل معذرت خواهی میمونه. همتر نیه؟ شاعر شدی. الله. اینی هم. ایرا ما صبح کم او شو کردم بلیش. چرا؟ خشک شده بود. دوستای، فقط یک مثال است، یک مثال که چیه؟ میگم مثل اولاد بد وری اینمی دیگه، نه اینمی گل. یک دفعه ایرا چی می‌زنه؟ پشه می‌زنه. یک دفعه ای کسته برگایش میریزه دیگه. این دفعه گلدان ازی میده شد. الله، خار از ده دست مه خورد. نه، لامور تو ریشش خراب کردی دیگه. نه، خراب نشده ریشش. خراب نشده، مطمئنی؟ نه. یک دفعه خار ازی ده دست آدم مخوره. خدا کنه ما هم لج کردیم تا کمی رشد کرده گل نکنه، ایلگرش نیم. ماشاءالله پیروز هم تر دیگه، نه؟ تو کنی که بوز تو یا پیروز میشه میره منی گلدان خشک مونی بیخی. نه، مگه زور شلر دیگه بخار نداره. چرا خم؟ زور شلر دیگه بخار نداره، خب؟ خب. آره. نه، ایر جور نه. جور میشه. زیاد سنگای کلان کلان چرا ننداز، خب؟ سنگ کلان نه، نرمه. خاک رایگان. فهمیدی؟ خاک رایگان. اینجا خاک می‌خرن دیگه مردم، نه؟ آره. مرزه ما قد نخ ای گلدان بس، مقصد ای گلدان، گلدان بس نیه دیگه. همو خشونه همی یک چند روز همی گل زنده بمانه، خب؟ خب. تا که همی یک کمک کردیم راحت تر شید امزی خانه. باز چیز کنیم، همی بریم گل بخریم. گلدان بخریم. چیز، گلدان بخریم. گرچند ما گل هم گرفتنیم، خب؟ آره، اونجا جای گل داری مردی ما. که بریخ بچه کج گرفتی. کج نیه. بچه اشکلو ده دست ما کم خورد خار ازو. کوری دست شیو ما. های. آره. اینجا والا خیلی خوب جای ای طرفی. آره. یک جای اولی خالی هم اینجا دوستا. بین بخرین. بین بخرین با گفتیم مرتضی. یعنی جم تور لباس می‌تونه آدم لباس اوزان کنه. آره. این زو همسایه روبروی، نه؟ از همسایه روبروی؟ آره. پیشتر و مهمانای ما که از راه رسته دوستا، اونا همینجا هستن یک چند وقت، باز چیز لباس میباس ششته بود. می‌گفت چیه شما چطور تار ندارین؟ پشت بام هم تار نبود، بیچاره ده سری چی انداخته؟ کرکری را پله. دیگه اینی رو ما فکر ما نبود که ما گفتم اینی جی بیاره اوزان کنه. چی آوردی مرتضی؟ یک تار تم که این رو بسته کنم، نه گردون ازی گلدان. خب. تا یک چند روزه باشه. چی مخامه مرتضی، مو چرا شلتر نمشو بری اندازی؟ کجا؟ در دم دروازه اولی زیاد خاک میایه داخل اولی. پر از گل میشه. شلته شاید کثیف باشه. کثیف باشه؟ شاید. بوجی شلته‌ای دوستانونه. خاطره دارید یا نه؟ یادش بخیر، خانه بابی ما بادامش که زیاد می‌شد، در داخل بوجی شلته‌ای مینداخت. بادام که در داخل بوجی شلته‌ای بود خیلی بادام خاص بود. چطور مرتضی، شما نمینداختین؟ مو مینداختیم، مو یک زمانه بود آرد منی بوجی شلته می‌خوردی. نه، او جواله. نه، آرد. از بازار 14 سیره آرد میمد، او خو قوی شد و دورا دیگه کس خو بینگره. آرد 14 سیره میامد. خب. حال که 7 سیر مینه. آره. بچم جوال بود، غونج راستی. منی غونج گندم مینداخت یا آرد؟ نمیفهم. دوستا، غونج اگه یاد شما هسته. کا. دیگه کا مینداخت منیشی. کا را کا مینداخت، آره. یکی جوال بود که منیش آرد مینداخت، یکی غونج بود که منیش امی جو و گندم چیزا بود، نه؟ دیگه باش من کمره بلی خود خو بگیرم. دیگه بوجی شلته‌ای بود که بین شی بادام چیزا مینداخت، جواری، نخود، نخود سیاه، نخود سرخه، چیزا مینداخت. خب دوستا، دیگه مو امروز روز مو منم تر بیگاه شد. اول صبح ما رفتم خط اینترنت کشه گیر کردم. اینترنت از او خانه انتقال دادم در این خانه که تقریبا 3700 روپیه مرزه و خرچه شد بله. 3700؟ آره. این خانه که استه از امزو مرکز جین باکس از اینا دوره، نه؟ 68 متر کیبل اضافه خریدیم امروز. الله. 68 متر. دوستا، سیل کنین که مو هر باری که خانه چینج مونی چقدر به علاوه از اینکه کرایه خانه و چیزا بالا مورم، دیگه یک سری مصارف های دیگه هم سر مو میشینه. از اونجا که آمدم، نه، که اونو ششتیم نان مان خوردیم، بعد از او همراه دوستا گفتیم صحبت کنیم که ستاره جیغ زد که بایسکل. او رو که بردیم بایسکل از او رو جور کردیم، از اونجا پس آمدیم، از خانه زنگ زد که برو سودا نیه. آره. رفتم برادر در دکان، از اونجا که آمدم جیب ما ټک خورد. خب انا مال هم پیسه دکاندار یک کمکش من داد، گفتم برم از خانه میارم. الله. انا مال هم فرغون دان درگاه ایشته، اینجا خنتو آمدم گلدان جور کنم. آلی پیسه هم که نداری، او سر دکان چی می‌ری؟ پیسه نبود، در خانه گرفتم. گرفتی؟ آره، پیسه گرفتیم، اینالی مورم که پیسه زور بدیم خو. از ما خو خلاص شده پیسه، دیگه از پیش ننی خو گرفتی، نی؟ آره. دیگه یک کار کو خو. دوستا را همین روز همینجا پایان کنیم. خداحافظی کنیم. چطور؟ آره دیگه دوستا، خداحافظی کنیم تیز تیز که نیالا کدی چیزم برقات رفته تازه. خو ما برم. دوستا، فقط چه کنین شما، صبا را ما کوشش می‌کنیم صبا، اگر صبا نشد دیگه صبا شما حتما بیننده باشین امی خانه جدید مورا. ایق خانه لوکس گرفتیم، ایق خانه لوکس گرفتیم. بیش مرتضی کلو تعریف نکو، نکو تعریف از که لوکس هایش هم وجود داره در اینجا خو. داره، نه منظور که در تاریخ. البته دوستا، یک مشکل خیلی کلان داره. البته او از نظر مرتضی مشکل نمیه خو، ولی شخصا از نظر خود من خو باز ای ره در ویدیو موگم. دوستا، باشین ببینین که همچین خانه چرا همچین چیزی را کم داره، چرا؟ اگر همی صاحب خانه همی ویدیو رو می‌بینم، من اینو تو مستقیم سوال نم که چرا همی کار کردی کاکای؟ تو مرا نشان، مرا. دوستا، خانه هیچ مشکل نداره. اینین این سیل کنین شما، این قسم بیه داره اینین. تو بیه داری چی می‌گی؟ دیگه اینجا هم جای خالی داره، برادر می‌تونه یک دو دم چوکی بخری بیاره اینجا بیلی چای پف کنی. اینه نه دوستا، اینجا پشای شما خوره بزدم. خب خیره، به هر صورتش مرضیه جان. جان. ما باید برم. خب. از طرف از ما دوستا، وقتتان خوش، خدا نگهدارتان. منتظر ویدیوی دیدار خانه ما باشین که از همه خانه هایی که ما در کویته منش زندگی کردیم این لوکس است. خدا نگهدار. رفتیم، ما خداحافظی کنم دیگه. دوستا، خداحافظ شما تا صبا. لایک، سبسکرایب، کامنت هیچ وقت یاد شما نره. بای بای.